السلام عليكم البنات، واش راكم؟ ان شاء الله تكونوا كامل بخير. نهار جديد وفيديو جديد، ان شاء الله يكون خير عليا وعليكم حبيباتي. لهنا كما راكم تشوفوا ديتكم من محل هنا في قليعه، محل باب الحارة. ايوي شتو كي نبغيكم ديتكم الباب الحارة، mais وشنو البنات، باب الحارة تاعنا ماشي تاعهم، احنا الاصل والباقي تقليد. هذه هي البنات، غير باش نضحكوا شوية. هنا المحل حبيباتي متواجد في القليعه. جاي علاش باب الحارة؟ انا بالنسبة ليا وصح جايك شغل في باب الحارة، يعني البلاصة اللي راهو فيها هو تديكم لل marché، تديكم لطريق وهران، تديكم لطريق الجزائر، يعني جاي في بلاصة من عنده تروحوا كاع البلايص هنايا في قليعه. كما شفتوا البنات، هذيك هي الدخلة تاع المحل، وهنا ندخلوا بسم الله للمحل اللي رايحين تصيبوا فيه كل شيء، كل شيء كامل واش تحب المراة. على بالنا بلي نحبوا هذوك هكا العفايس الصغار، نحبوا les services، نحبوا حاجة تاع ديكور، نحبوا كامل كامل اللي نسحقوهم في الكوزينة تاعنا رايحين نصيبوه في هذا المحل. ما شاء الله عليه، محل هايل وفيه كامل. قلت لكم المعن اللي تحتاجهم اي مراة في الكوزينة تاعها، وما شاء الله عليهم كيف كيف ناس ملاح وحسن الاستقبال وحسن المعاملة والاسعار ما شاء الله. اللي راهم متعودين يشرو من هذا المحل راهم عارفين الاسعار تاعو. هكذا البنات هنا رايحين نشوفوا كامل les modèles اللي عنده، وراه كاين جديد البنات ان شاء الله بربي la semaine الماجيه، وان شاء الله كي يحط جديد ان شاء الله راح اكيد نفيدكم بالسلعه اللي يدخلها ان شاء الله منا ما يجي الحق رمضان باذن الله يا ربي. ان شاء الله يدخل علينا بالصحة ولهنا ان شاء الله، لا فاقدين ولا مفقودين. هكذا البنات ولا هنا الحاجة المليحه في هذا الحانوت يعني واسع، تشوفي à l'aise، تشوفي السلعة كامل قدامك هكذا. بصح يا البنات صدقوني كي قريبه رمضان، كي نقول لك طيح بيض ما تكسرش. عن تجربه العوام اللي جازوا نقول لكم غاشي ما شاء الله، غاشي ربي يزيد الرزق. يعني اللي ت profiter وتحب تشري في الايام هادوما يعني، ومليحه même مليحة لينا احنا البنات. انسان هكا يخطف حاجة على بالنا. دوك تقولوا لي رمضان شهر العبادة وشهر، mais على بالنا يا البنات العبادة هذيك حاجة وحدها، هي الحاجة الاولى اللي نسبقوا فيها، mais الله غالب هذه طبيعة فينا وحاجه اللي في كل مرة ما تقدروش تغيروا كاع الناس وما نقدروش نغيروا من نفسنا في هذه الحاجة. دائما نحبوا نستقبلوا الضيف تاعنا، وش من الضيف رمضان، وش من الضيف الشهر العزيز عند ربي، يعني افضل الاشهر. كيفاش ما نرحبوش بيه وما نحوسوش نحطوا حاجة شابه ونحطوا حاجة المليحه. الضيف واش عليا كي يجيك لدارك كنت تصيبي الحاجة العزيزة تحطيها له. imagine رمضان قد ما ديري الواجب تاعك مع ربي وديري الواجب تاعك مع ولادك وفي دارك، هذه كامل عندنا تكتب لنا حسنات. و même كي تحطي ذيك الطويبله تاعك بواش كتب ربي، يعني مانيش نقول لكم لازم تشرو les services، ولازم كل واحد يشري مقدوره، كل واحد يشري واش يقدر هو. mais دايما في رمضان دايما نديرو ذيك الطاولة في ابهى حله. ان شاء الله يا ربي يدخل علينا بالصحة والهنا. هكذا البنات لهنا ما تفوتوش الفيديو، صدقوني راح يعجبكم بزاف. قلتلكم معن في متناول الجميع، يعني القليل يشري والمتوسط يشري والمرفه يشري، عنده اسعار ما شاء الله. وقلت لكم عنده كلش، يعني من التفاتف هذوك الصغار حتى الحاجة الكبيرة، surtout هذوك التفاتف الصغار. واش نقول لكم، يعني السلل من الطرف للطرف، تحسبي روحك راكي في marché couvert، شغل هكا marché بالطبع والشان. هكذا البنات، يعني سليلات روحي من القنت للقنت كما يقولوا صحاب الغرب. هكذا هذوك les briquets. Lavettes تاع الماعن، العفايس هذوك اللي يعلقوا فيهم، المغرفات تاع الحطب، مغرفات صغار، بويطات، كلش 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 كلش، هذوك العلب تاع اللي كونجليو فيهم، الحصون، كل حاجة. دوك تبعوا الفيديو للاخير راح تشوفوا كلش بعينيكم بلا ما نبدا نهدر ونهدر ونهدر هكذا. البنات تفرجوا الفيديو ونتمنى ان شاء الله يعجبكم، وتخليوا لنا هذاك ال j'aime تاعكم اللي تنساوه دايما دايما. تشوفوا la vidéo بصح ما ديروش ال j'aime، واش خسرتوا البنات؟ راكم تشوفوا في الفيديو، ديروا لنا j'aime هكاك تشجعونا ونقدروا نجيبوا لكم الافضل والافضل والافضل. صدقوني انا لهنا بالنسبة ليا لهنا في قليعه ماذا بيا نعرف كامل بالحوانت اللي موجودين في المدينة تاعي. كما نقولوا القليعه راهي غنية على التعريف. الجيران هكا اللي منا كما نقولوا كيما دواوده، فوكا، بوسماعيل، تيبازا، حطاطبه، شعيبه، هذو les environs كامل يقضيو من القليعه. والخصوص يعني المدن هكا اللي بعاد علينا، القليعه معروفة بال meuble، يعني يجوها من جميع الولايات على جال ال meuble هكذا. البنات انايا دايما نشوف الحانوت والمحل اللي يستاهل باش نبينو وباش نهضروا عليه ونعرفوا به، يستاهل، parce que صدقوني انا وحده من الناس، ما نعرف لا تشاطروني الراي، انا وحده من الناس كي ندخل المحل ونشوف الناس تاعو ما شاء الله يرحبوا بيك وتحسي روحك à l'aise في هذاك الحانوت، ما تحسيش روحك مقيده هكا واقف لك عند راسك وانت تزغدي منا من لهيه وهكا يهضر معاك بالتشناف. انا صدقوني انا حانوت كيما هكا ما ندورش كاع فيه، ما نزغدش كاع فيه ولا نقضي عليه. كي تعجبني ذيك الحاجة على وجهو مزير ما نشريش. والله صراحة ما نحبش انا هكايا. كل الناس وصنعتهم، نحبوا ولا نكرهوا، يعني اهل ال commerce يجوا باينين. ال commerce يخليك على راحتك، تشري براحتك، يوريلك، يهضر معاك، يفهمك، بزاف صوالح. وكاين من اللي تدخلي للحانوت هو ظابط وجهو تقول شي رايحة، هو يزيد لك من جيبو، هو شغل راح يمد لك باطل وانتي جيتي عنده هكا الحانوت وجيتي تطلبي عليه ولا مانيش عارفه انا كيفاه. انا ما نحبش هذوك الحوانت. انا الحوانت كاع اللي نجيبهم لكم ما شاء الله ناسهم الله يبارك، وماذا بيا نعرف بالمحلات اللي لهنا في مدينتي ويجوها. اللي يكون قريب وما يعرفش المحل راني نوريله، واللي يجي من بعيد مرحبا به على العين والراس. قليعة ترحب بكم ومحلاتها يرحبوا بكم. وهذه هي البنات، لهنا نقول لكم ما تنسوناش بال commentaire، وكل وحده تكومونتي لنا وتقول لنا واش عجبها، واش راهي توجد، كيفاش عقليتها هكا كي يكون قريب رمضان واش دير، شريتو ولا ما شريتوش. يعني نحترم كامل الاراء تاعكم، وبالخصوص نحترم التعليق البناء، التعليق اللي يشجعك، التعليق اللي يزيد منك، اللي يزيد يحسن من الفيديوهات تاعك، اللي يحسن من واش تقدمي. ماشي هذاك اللي يجي باش يكتب برك، تجي باش تكتب برك باش تخلي لك بصمة ماشي مليحة. وهذوك نقول لكم الله يهديكم. هذا مكان. ولا هنا البنات في اخر الفيديو راح نخلي لكم الصفحة تاع المحل، ادخلوا ديروا abonner فيها، راهو يحط كل جديد يحط، وصدقوني تشوفوا كما نقولوا نشلو عينينا هكا، نكونوا في ديورنا نشلو باش نعرفوا واش هو يدور في السوق. دخلوا للصفحه تاعو، نخليها لكم في اخر الفيديو، ونخلي لكم الرابط تاع الصفحة تاعو في صندوق الوصف هكذا البنات، ولا في تعليق مثبت. ونقول لكم لحقنا للفيديو، انا نخلي لكم الفيديو مع موسيقى هادئة، تستمتعوا بالفيديو ان شاء الله يعجبكم. ونقول لكم دمتم في رعاية الله وحفظه، إلى فيديو آخر إن شاء الله. سلام. سلمت قلبي يا ربي لتغسله، رفعته لك من خوفي فأنت له، تعبت مني فكم أسرفت أتعبه، وعدت نحوك منهوكا لتحمله، الذنب يثقله والعشق يحرقه، فأين أمضي وحولي الوزر والوله، يا رب خذوا إلي الآن إن به شوقا يرتل في حزن تبت له، فكل نبضة حب في ناظرة إليك ترجوك في شوق لتقبله، رفعته لك قلبا ملؤه أمل يهفو لترضي أشواقي وتنزله، بحثت في ليل قلبي عن سناء هدى فلم أجد غير بدر ظل منزله، ورحت مستقبسا نور السماء سنا حتى أوزعه شمعا وأشعله، يا رب تعلم ما قلبي وخفقته، فإن غفرت فما أحلى وأجمله. سلمت قلبي يا ربي لتغسله، رفعته لك من خوفي فأنت له، تعبت مني فكم أسرفت أتعبه، وعدت نحوك منهوكا لتحمله، الذنب يثقله والعشق يحرقه، فأين أمضي وحولي الوزر والوله، يا رب خذوا إلي الآن إن به شوقا يرتل في حزن تبت له، فكل نبضة حب في ناظرة إليك ترجوك في شوق لتقبله، رفعته لك قلبا ملؤه أمل يهفو لترضي أشواقي وتنزله، بحثت في ليل قلبي عن سناء هدى فلم أجد غير بدر ظل منزله، ورحت مستقبسا نور السماء سنا حتى أوزعه شمعا وأشعله، يا رب تعلم ما قلبي وخفقته، فإن غفرت فما أحلى وأجمله. سلمت قلبي يا ربي لتغسله، رفعته لك من خوفي فأنت له، تعبت مني فكم أسرفت أتعبه، وعدت نحوك منهوكا لتحمله، الذنب يثقله والعشق يحرقه، فأين أمضي وحولي الوزر والوله، يا رب خذوا إلي الآن إن به شوقا يرتل في حزن تبت له، فكل نبضة حب في ناظرة إليك ترجوك في شوق. تقبله، رفعته لك قلبا ملؤه أمل، يهفو لترضي أشواقي وتنزله. بحثت في ليل قلبي عن سناء هدى، فلم أجد غير بدر ظل منزله، ورحت مستقبسا نور السماء سنا، حتى أوزعه شمعا وأشعله. يا رب تعلم ما قلبي وخفقته، فإن غفرت فما أحلى وأجمله. سلمت قلبي يا ربي لتغسله، رفعته لك من خوفي فأنت له. تعبت مني فكم أسرفت أتعبه، وعدت نحوك منهوكا لتحمله. الذنب يثقله والعشق يحرقه، فأين أمضي وحولي الوزر والوله. يا رب خذه إلي الآن إن به شوقا يرتل في حزن تبتله، فكل نبضة حب في ناظرة إليك ترجوك في شوق لتقبله، رفعته لك قلبا ملؤه أمل، يهفو لترضي أشواقي وتنزله. بحثت في ليل قلبي عن سناء هدى، فلم أجد غير بدر ظل منزله، ورحت مستقبسا نور.